بدا به حال ما که ذلیل نفسم ماره شد. کاری کردیم که الالعبد آل علی از کوفه بیزار باشند و گریزان. تیز کام کریں جلدی ذمہ داری ہند احساس کرن کن سات سن مسل یہ آسان کہ ہکان پن ذمہ داری بروٹھی پرزن پاران کہاں گھس یون میٹنگ گھس گھن بحث گھس گھن وغیرہ وغیرہ تو وقت چلان توابین آئی امام حسین علیہ السلام نے متحر خون انتقام ہین تمو کور جنگ تے تو سری آئی مارن تے اما تاریخ چھن اہز مداح پران کیازی تکیازی مو کر چیر حرکت اگر تو یسان اسیو امام حسین سن خطر خون دیون تو کیازی اون اکمی یا دوہ میں محرم تم ساتھ لگی تون یون کن بکار تو بیٹھو تو تماش وچھو امام حسین علیہ السلام چھو شہید گسان پچھو تون دل غمگین گسان تو چھو میدان وسان یہ نتیج موقع پہ کام نہ کر پز صحیح موقع پہ انجام دین پز تم ذمہ داری نش غفلت کریں یس ذمہ داری عقل تو شرحن سان شان پہ تھمت تو خیر رستی پز اس مدانس مز وسن